رژن سر چمگ ءُ بلو بیل ءُ بانک ءِ گوارا۔ منی واجہ سید ہمے سستگیں دستوکا گوشگا انت کہ منا مگرینے، شمئے وتی پد گار باں۔ تو اے دستوکا تو بچار سید چے گوشگ لوٹی؟ یعنی اے ہما گپاں کہ ما شاید سرا گپ جنگا ایں کہ سید ءِ گوما یا سید ہما مردماں گوشگا ایں کہ تو وتی جند ءِ وتی مردمانی بڈا کپتگے، تو وتی کاراناں وت خراب کنگا ئے۔ من ہما کاراں کہ تئی جند ءِ کاراں، من تئی جند ءِ زباناں، من تئی جند ءِ ہلک ءُ زمیناں، تو کہ منا گار کنگ ءِ جہد کنے، منی اے زبان ءِ بیگواہی ءِ جہد ءَ کنے، تو کئی جہد ءَ کنگا ئے؟ تو کہ منا گرینگا ئے، تئی وتی پد گار بوگا، منی پد پدا زندگ بوگا۔ تو منا گران کنگا ئے، تئی پد گار بوگا، منی پد زندگ بوگا۔ یعنی ہما مردماناں اے ہکل کنت، ہوکل کنت ءُ منع کنت ءُ گوشیت کہ اے وڑیں جہداں مکن کہ ہما دگرے گار کنگ ءِ واسطہ، پہ دگرے بیگواہ کنگ ءِ واسطہ اے وڑیں حرکت مکن کہ تو وت بیگواہ بے۔ وتی برات ءِ جنگ، وتی برات ءَ گوں دشمنی دارگ، وتی زبان زانت ءُ وتی مردمانی گوما دشمنی دارگ ءُ لہتے زانتکار زور پہ کنت، انچو سید ءَ نہ گو کہ من زانت کہ اشاں پہ نہ سرچمگا ایں، نہ پہ بلوچی ءَ ایں، آیانی کینگ گوں منا ایں، چمیشا من اشانی ردا چہ در اتک ءُ خلیج ءَ منی سر کپت۔ نوں اے مئے ضد، کنت، چو اشتری کینگا ایں کہ ما وتی برات ءَ کہ یک کارے کن، یا جہدے کن، یا زبان ءِ واسطہ کوششے کن، ما آئی ءَ را گرینگا لگیں۔ ما نزانگ، ما اے گپا بے ہیال ایں کہ وتی برات ءِ، وتی زبان ءِ، وتی زانتکاریں مردم ءِ، وتی رہنمائیں مردمانی بد گوشگ، آیانی کنڈم کنگ، آیاناں نزور کنگ، اے من وتی جندا نزور کنگا آں۔ من وتی زانتکارا نزور کناں، من وتی زبان ءِ کہ زانتکارا نزور کناں، من وتی جندا وتی زبان ءَ نزور کنگا آں۔ اگہ یکے پہ منی سرڈگار ءَ جہدا ایں، من آئی ءَ بد گوشنت، آئی ءَ نزور کناں، آئی ءَ گرینگ ءِ کوشش کناں، گڑا من وتی جہد ءُ وتی کوشش ءَ برباد کنگا آں، من وتی پداں گار کنگا آں۔ بلے اے ہما کنتیں مردماں کہ اشاں اگر ہچ نہ بی، اے جاگہ ءِ مہمان بہ باں، اشانی کرا ہچ مہ بی، اے انچیں حرکتے کناں کہ مئے نام گرگ بہ بی۔ کہ ہما اردو اگہ مارا نام نہ بی، ما گڑا اگہ بدنام بی، مارا نامے بی، کول اردو والانی کولا۔ اے ہما مردماں کہ وتی بدنامیاں وت بہا زوراں۔ یعنی ناسرپدیں مردماں۔ اشاں مدام راج ہمے گپچالانی توکا دور داتا۔ ءُ سیدا پہ ہمیشاں گوشتگ، شما کہ منا گرینے، وتی ہما زانتکار ءُ سریں مردماں گرینے کہ پہ راج ءَ دلسیاہی کنگا ایں، پہ زبان ءَ دلسیاہی کنگا ایں، گڑا تو کیا گرینگا ئے؟ انت تو وتی پداں گار کنگا ئے، وتا بیگواہ کنگا ئے، وتی بیگواہ کنگ، وتی گار کنگ ءِ معنی۔ یعنی اے ہما نادان ءُ ہما ناسرپدیں مردماں، ہما کینگی مردماں کہ پہ زانت اے کاراں کناں، پہ کزن ہمے کاراں کناں کہ ہما زانتکاریں مردمانی رما رست نہ کناں۔ من چاراں من واجہ برجان ءِ رما رست نہ کناں، آئی ءِ گپ وڑا من گپ زانت نہ کناں۔ من واجہ برجان ءِ چون مخالف بکناں تاکہ یکے منی نام ءَ بگی، اے و نور بلائیں مردمے، چہ برجان ءِ گوں بارہ اے وڑ گوشتگی۔ یعنی زور وتی بارہ ءَ وتی نام ءَ گرائینگ۔ اے ہمے مردماں۔ سید و ہمیشاں گوشگا ایں کہ آ زور وتی سراں زانتکاریں مردماں گوں کنت داراں، زور آہانی کردار کشی کناں۔ اور اے کردار کشی ءَ سرپد ببن۔ سید گوشی کہ اے نہ ایں کہ تو آئی ءَ کردار کشی کن، تو وتا گار کنگا ئے، تو وتی پداں گار کنگا ئے، وتا بیگواہ کنگا ئے۔ بایدیں اے نوکیں پدریچ ءَ ہم گوشی کہ چہ اے وڑیں مردماں سوگا بہ بیتاں۔ ءُ اے وڑیں مردماں پجا بیارے، بس ایں۔ اے قوم ءِ ریپینگ ءُ اے قوم ءِ گرینگ۔ اے وڑیں مردم مدام ہر ٹیم ءِ تہا کپنت ءُ کوشش کنن کہ ما دومی مردماں بگریناں۔ بلے کور نزان کہ ہر کارے بدیں بی، آ تئی وتی سرا کپی۔ چاتا پہ دگرا زنئے، وت تہا کپے۔ منا گرینئے، منی پداں کہ منا گرینئے، تئی وتی پد گار بنت۔ ہمے کارپد تئی وتی سرا بار بنت۔ مہربانی۔